دا مدرسة دا اسلامي دين مركزنا دي دا علمي كانونا دي دا علمي كانونا دي دي كبل سنشتا خاصل خاصتيني درسنا دي دا علمي كانونا دي دا علمي كانونا دي دغو مدرسو كي دا دين بش پل اهتمام شوي دير پا احترام شوي دير پا احترام شوي فقا احادث و دا تفسير پا كي اكرام شوي دا دا رب انعام شوي دا دا رب انعام شوي هم دا عقائد و زرزرين پاكي خيالونا دي دا علمي كانونا دي دا علمي كانونا دي دا مدرسة دا اسلامي دين مركزونا دي دا علمي كانونا دي دا علمي كانونا دي دي كبل سنشتا خاص الخاص ديني درسنا دي دا علمي كانونا دي دا علمي كانونا دي دا دا نشاط سالي دي وهرز وتفايزان بخي دا دو اتمنان بخي دا دو اتمنان بخي المسلم امت يغانا سبيسل عشان بخي دير كل عرفان بخي دير كل عرفان بخي دا دوران دينو اسلاف نقشا ويادغارونا دي دا علمي كانونا دي دا علمي كانونا دي دا مدرسة دا اسلامي دين مركزنا دي دا علمي كانونا دي دا علمي كانونا دي دي كبل سنشتا خاص الخاص ديني درسنا دي دا علمي كانونا دي دا علمي كانونا دي كم غلط فهمي تخبار من عند غربي ميديا دا فرعوني ميديا دا فرعوني ميديا دا هيت بل سندي صرف وهم دا شيطاني ميديا دا دا يهودي ميديا دا دا يهودي ميديا زمان بو مدرسو كي دا ديو بنستر مسلكو نادي دا علمي كانو نادي دا علمي كانو نادي دا مدرسة دا اسلامي دين مركزنا دي دا علمي كانونا دي دا علمي كانونا دي دي كبل سنشتا خاص الخاص ديني درسنا دي دا علمي كانونا دي دا علمي كانونا دي وعلى مدارس دا ترون سلك سر دي وبن لريز دا كلبكي خوان لريز دا كلبكي خوان لري حملة ابتدانا خايز تاس تاريخ بلن لري تنزل تبعي وان لري تنزل تبعي وان لري ستايا حماسي دا دا فلاح ستار ارغانو طالبان او مدرسې د اسلامي ټولنې غټه سرمایه ده څوک دې د شک پسترګ نه ورته ګوري ستا یا حماسې دا د فلاح سر ارګانونا دي دا علمي کانونا دي دا علمي کانونا دي دا مدرسې د اسلامي دین مرکزونا دي دا علمي کانونا دي دا علمي کانونا دي دی کی بل سنشت خاص الخاص تینی درسنا دی دا علمی کانونا دی.